ترى في المغرب علاش كبرنا حنا كفرقه بحال اللي قلتي كاينين ميغا ستار كاينين نوت ميغا ستار وكترى هادشي نورمال والخدمه ديالي كمدرب هي نضتكم ديك البريسيون اللي بغيتو نتوما ديروها ماشي نورمال يمكن نتوما ما كنتوش مولفين قبل اش يمكن قبل ما كانوش دي ستار اللي كيلعبوا في ريال مدريد في بايرن ميونخ في مانشستر في المغرب وانا الاول قلت لكم في الندوه الصحفيه قبل انا كنت راه غدوه كنلعب غير في اجاكسيو في سانتاندير وكلشي دابا كيلعبوا في بايرن ومانشستر دونك هادشي كترى نورمال وغترجع اونكور دي épiphénomènes, des mini-problèmes ديال والو بالحق في الاخر ça reste des champions اللي كيعجبني فيهم ça reste des champions ترى في التيران من بعد ils ont pas de souci باش يلعبوا بيناتهم pour combiner من بعد par contre اللي عندك صح il faut vite trouver un équilibre والحمد لله on a encore un peu de temps parce que الخدمه ديالي هي نجبر les meilleurs joueurs باش يلعبوا بيناتهم après bien sûr نقدر نقولها في الندوه الصحفيه si à un moment donné il y a des joueurs qui veulent pas rentrer dans le projet بحال اللي قلتي ديال الفرقه المهم ويسحبوا الفرقه ديالو وكثر من ديالو bien sûr que je vais trancher les quatre rafs des grands clubs avec des grands joueurs, par exemple, je peux donner l'exemple du Real Madrid actuel avec Mbappé, Vinicius, ou la Rodrigo, ou la Bellingham, l'Irsum, Jobrodik, l'équipe, les Seba, الحكومه كيترينيو كل نهار وعندهم ماتش كل 3 ايام حنا ما عندناش كل نهار وكل ايام باش نخدموا دونك اي كونسونطراسيون كنزيدوا لقدام باش يكونوا في مستوى يتفاهموا ونتمناو نربحوا ديما ب6 و4 بهاد المشاكل هادو ونفرح انا بالحق pour moi on est dans la logique footballistique de l'évolution de cette équipe avec bien sûr des joueurs importants, des joueurs stars où chacun doit trouver sa place petit à petit et celui qui ne voudra pas trouver sa place ou là يسحب vous inquiétez pas que les décisions elles seront prises au bon moment tout le temps je le dis